انچو کہ شمارا معلوم ایں کہ مئے ضلع کیچ ءِ قافلہ کہ آزادی مارچ ءِ روگ ءِ واسطہ مرچی چداں آئی ءِ دراگ ءِ پروگرام بوتا اور بس مئے بکنگ ءَ بوتگاں سے ٹرانسپورٹ ءِ، المقبول کوچ، مشترکہ ٹرانسپورٹ، الرؤف ٹرانسپورٹ اور مئے ساتھی اتکگاں سنگت، علماء کرام، پارٹی ورکر صبح 6 بجا۔ اور ٹرانسپورٹ والانی گوشگ ہمیش ایں کہ مارا دمکائینگ بوتا کہ شما وتی بساں ٹرانسپورٹاں چہ مکش ئے اور ٹرانسپورٹاں بند کن ئے۔ تو اے وقت ءَ صورتحال اش ایں کہ تربت ءَ کوئٹہ ءَ روکیں تمامیں ٹرانسپورٹ آ سیل آں اور مرچی کوئٹہ ءِ واسطہ ہچ بس در نیتکا اور آزادی مارچ ءَ روکیں مئے ورکر آ تربت شہر ءِ تہا دارگ بوتگاں۔ انتہائی قابل مذمتیں عملے کہ ما پرامن طریقہ ءَ بغیر اشتعال ءَ وتی یک سیاسی و جمہوری حقے استعمال کنگ ءِ خاطرا اسلام آباد آزادی مارچ ءَ روگ لوٹیں، بلے ادے انتظامیہ مارا بذریعہ طاقت ءَ دارگا ایں اور آئی ءِ کوشش ہمیش ایں کہ آزادی مارچ ءِ واسطہ ضلع کیچ ءَ چہ مردم در میت۔ اور مئے اطلاع ہمیش ایں کہ اے وقت ءَ پنجگور ءِ قافلہ ہم سی پیک روڈ ءِ سرا دارگ بوتا اور سی پیک روڈ ہم بلاک کتا اور اودا احتجاج کنگا ایں۔ اے یک انتہائی قابل مذمت عملے کہ یک جمہوری حکومت ءِ تہا کہ آ وترا جمہوری حکومتے گوشی کہ آئی تہا مارشل لاں چہ گنتریں عمل کنگ بوگا ایں۔ آزادی مارچ انشاءاللہ تعالی کامیاب بی اور ما وتی لائحہ عمل ءَ جوڑ کنگا ایں۔ ما کجا نہ کجا وڑی انشاءاللہ اسلام آباد ءَ سر بیں اور تربت ہم گندی، کیچ ہم گندی کہ انشاءاللہ تعالی کجا صورت ءَ مارا طاقت، دھمکی، خوف، اے وڑیں چیز داشت نہ کاں۔ ما اے وڑیں تمامیں معاملاتاں چہ درتکگیں۔ تحریک مئے اکابرانی تحریک ایں۔ جمعیت علماء اسلام ءِ تاریخ ہمیش ایں کہ جمعیت علماء اسلام ءَ ہر وقت ءَ اے وڑیں مشکلیں حالاتانی توکا آئی ءَ وتی تحریک جاری داشتا اور اے وڑیں حالات مئے پروگرام ءَ، مئے کاز ءَ، مئے مشن ءَ آہانی آبیاری ءَ کناں۔ مئے ورکر آ وڑیں ورکرے نہ ایں کہ آ پہ ترس ءَ، پہ دھمکی ءَ۔ انوں حالات مرچی ہمے وڑیں حالات آں کہ ما بلائیں بلائیں اداراں فیس کنگا ایں، لیکن الحمدللہ مئے ورکر ادا یک حالیا موجود آں، نشتگاں۔ مئے توکا اے خوف، اے ترس نے، نہ مارا گرفتاری ءِ ترس ایں، نہ مارا دگہ ترسے۔ مئے کرا صرف خوف خدا استیں کہ ما وتی ربا چہ ترسیں، ما دے کس ءَ چہ نہ ترسیں۔ تو مئے قافلہ انشاءاللہ کجا نہ صورتا اے گپ ثابت بی کہ کیچ انشاءاللہ تعالی اودا اسلام آباد ءَ سر بی اور آزادی مارچ ءِ آ حصہ جوڑ بی۔ اے غیر جمہوری حکومت ءَ جمہوریت ءِ نام ءِ سرا مسلط ایں اور مختلف علاقہاں جمعیت علماء اسلام ءِ ورکرانا ذاتی طور پر ہم تنگ کنگ بوگا ایں اور اجتماعی طور پر تنگ کنگ بوگا ایں۔ آہانا وڑ وڑیں ہتھکنڈا اور حربہ استعمال کنگ و آہانی دارگ ءِ کوشش کنگ بوگا ایں، بلے اے انشاءاللہ تعالی مولانا فضل الرحمان ءِ سپاہیاں اور اے کجا نہ صورتا مولانا فضل الرحمان ءِ کال ءِ، داتگیں کال ءِ بنیادا آئی ءِ شانہ بشانہ رواں اوشتاں۔ ما چونکہ ہنگامی پریس کانفرنس ایں، ما زیادہ وقت برگ نہ لوٹیں، ما صرف اے شمارا گوشگ لوٹیں کہ تربت ءِ انتظامیہ و ادارہ ہمینچو مجبور بوتگاں کہ آہاں مئے قافلہ داشتا، اے یک گونڈا حرکتے، آہاں گوشتا بیا اسلام آباد ءَ ما شمارا کنٹینر دئیں، ما شمارا خوراک دئیں، لیکن کنٹینر اور خوراک وتی جاگہا، تربت یک کونہ یا کپتا، اودے ہم افرادانا دارگ بوگا ایں آزادی مارچ ءِ۔ اے ما ہمے سمجھیں کہ مئے آزادی مارچ کامیاب بوتا کہ حکومت پونز ءِ سرا لکیر کشگا مجبور ایں مرچی، تو اے مئے آزادی مارچ ءِ کامیابی ایں۔ اور اے تحریک، اے موومنٹ ہما وقت تک جاری بی جب تک اے حکومت وتی انجام ءَ سر نہ بی۔ انشاءاللہ تعالی اے تحریک ءَ ما جاری داریں اور ما اشی واسطہ ہر قسمیں قربانی دیگا تیار ایں۔ صحافی حضراتانی باز منت ءَ گراں کہ آہاں شارٹ نوٹس ءَ اتک ءُ مئے اے گپاں گوش داشت۔ شمئے باز باز مہربانی۔ وآخر دعوانا الحمد للہ رب العالمین۔ Subscribe now and press the bell icon. Never miss an update.